دراہ بات ئے۔ من صلاح الدین بیوس، مراگش انت سید نمدی۔ اے مراگش تہا ما سید ظہور شاہ ہاشمی ءِ دومی نمدی ءَ وانیں کہ اے نمدی سید ہاشمی ءَ چہ بحرین ءَ 7 مئی 961 ءَ واجہ جمعہ خان ءَ را نبشتہ کتہ۔ منی برات گونگیں دوست واجہ جمعہ خان، وش دل ءُ شادان بات ئے۔ اگاں منی ترانگ گوں من ہمراہی کنت، پہ منی نزاں گوستگیں دسمبر ءَ، بزاں گوستگیں سال ءِ گڈی ماہ ءَ شمئے نمدی پہ من سر بوتگ ات ءُ من ہم آئی ءِ پسو ءِ دیم دئیگ ءَ ترا داں دیراں راہچار نہ کرتگ ات۔ بلے چہ آ نمدی ءَ رند چہ شما ہچ رنگیں کلوہ ہالے اشکنگ نہ بوتگ۔ ہما روچاں کہ عبدالحئی جمشیرزئی ادا پہ وتی بہپاری ماہتاک ءِ چاپگ ءَ اتکگ ات، گوں من دچار کپتگ ات ءُ شمئے جان وشی ءِ گپے جتگ ات۔ رندا کہ منا ہمے ماہتاک چہ دوستی ءَ رس ات، من دیست کہ شمئے نام ہم کارمسترانی ردا نبشتگ انت ءُ من زانت کہ نوں شما چہ پیشترا ہم گیشتر دزگٹ ات۔ پمشکا من شمئے دلگوش ءِ ترینگ جوان نہ زانت۔ دلا گوشتگ ات کہ وہدے شمارا وار بیت، وت چارگال نبیس ات ءُ دیم دئیت۔ بلے زاناں شمارا ہچ رنگا وار نہ رستگ ءُ اے یک باز جوانیں گپے کہ مئے چار ستکہ دلیں ورنا یک بودناکیں کاریا دست ءُ گلائیش انت۔ دومی گپے کہ جنگ لوٹاں، اش انت کہ منی دوستیگیں مردمے کہ رویرشتی بلوچستان، بزاں ایرانی بلوچستان ءِ نندوک انت، اشی ءَ لہتیں سال انت کہ اے ملکان انت، بلے اشی ءِ زمین ءُ دیہاتانی سرا کمیں اڑ انت۔ اے واجکارا یک نمدی یے یا دستبندی یے پہ ایران ءِ بادشاہ ءَ نبشتگ کہ آئیا پہ وتی زمینانی بارہ ءَ پریاتے کرتگ۔ اے واجکارا اے نمدی پہ شاہ ءَ نبشتگ، چہ ادا بزاں چہ بحرین ءَ اشی رجسٹر کنگ ءُ دیم دئیگ کمے جوان نہ انت، پرچا کہ ادءِ سردار گوں شاہ ءَ وش نہ انت۔ پمشکا من چہ شمارا کمک لوٹاں کہ شما اے مرد ءِ نمدی ءَ چہ دبئی ءَ رجسٹر بکنیت ءُ دیم بدیت۔ ءُ پدا اگاں آئی ءِ پسوے چہ ایران ءَ کئیت ہم شمئے نشان ءَ بئیت کہ ما شمئے نشان ءَ آئی ءِ تہا نبیسیں۔ اگاں شما اے کمک ءَ کرت کنیت، گڑا ہر چنت کہ زوتر بوت کنت، منا پسو بدیت، تاکہ من اے مرد ءِ نمدی ءَ یک پوشی تہا بکناں ءُ پہ شما دیم بدیاں۔ اشی بارہ ءَ تئی زوتیں پسو ءِ راہچاراں۔ منی بیل، شما بلوچی زبان ءِ بودناکی ءِ چست ءُ ایراں گوں چتور ات؟ اگاں دبئی ءَ بلوچی چاپ بوت کت کنت، انچوش کہ شما پیسرا گپے جتگ ات، منا زانتکار بکنیت۔ امیت کناں کہ شما زوت پسو دئیگ ءِ کوشست ءَ کنیت۔ تئی سنگت سید ہاشمی۔